ساری عوام میݙے پچھوں بھڄی ویندی۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینداں تمام بھرا خیریت دے نال ہوسو۔ میں ہاں محمد اشفاق، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملتانی منڈا۔ اڄ دا ولاگ کرݨے سٹارٹ، توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ول اڄ دی مزیدار ویڈیو کرݨے شروع۔ دوستو، اڄ میں آیا کھڑاں ویکسین کراوݨ۔ پہلی ویکسین دا میں کرا ڳیا، ول ݙوجھی دا میݙے کول میسج آیا، پہلے میں کراوݨ آیا تے انہاں کول ول انہاں آکھیا جیڑھی تیکوں لڳݨی ہے تے او ساݙے کول تھئی پئی ختم، تے ول آویں۔ تے ہݨ میں ول دوبارہ آیا کھڑاں ویکسین کراوݨ۔ تے اپݨے اتھوں ویکسین کروینے، ویکسین کرا کے تے ول ویسوں گھر۔ ہݨ میں ویکسین کرا کے نا اندر وینا، پتہ اندر ویڈیو بݨاوݨ ݙیندے نہیں بݨاوݨ ݙیندے، کیونکہ کرونا دی ویکسین ہے، ساݙے ہجرام دا ہی ہے سینٹر ہے، ہیلتھ ورکر دا۔ لیڈیز ٻیٹھن۔ ویکسین میں گھدی کرا تے ٻہوں ٻہوں زیادہ درد تھیندا کھڑے، ٻہوں زیادہ کہ تو ݙسا نہیں زیادہ۔ ویکسین کرا کے تے ہݨ میں ویندا پیاں گھر، اپݨی موٹر سائیکل چھکینا تے گھر وینا۔ گھر ابو دی کال آندی کھڑی کہ جلدی پہنچ گھر، کم ہے، گھر وینا ہے، کم کرݨے، گھر ونڄ کے بعد شروع کر۔ میں کہ ویندے ویندے کوئی سبزی وی گھننا تے ول گھندے پئے کوئی گوگلو تے مٹر گھندے پئے۔ ادھا کلو مٹر ہی دے دا۔ مٹر دا کیا ریٹ ہے؟ ہاں۔ گوگلو تے مٹر گھندے، کوئی ٹماٹر مٹر پا ݙے۔ ادھا کلو دے۔ یا سب خیر خیریت ہے؟ موجاں لڳیا پئے۔ کائے ݙیو چا ہݨ۔ مہربانی تہاݙی۔ تھوڑی جلدی کرائے چا، اڳے دیر تھی۔ اساں نا ویکسین لواوݨ ڳئے، ویکسین اساں کوں مفت لڳی ہے، تے پر سبزی گھدی سے نا، سبزی اساں کوں پیسے ݙیوݨے پئے ڳئے۔ سبزی مفت نہیں ملدی، ویکسین مفت لڳ ڳئی ہے۔ سبزی گھن کے میں آ ڳیا تے ول میں کہ کوئی مالٹے گھدی ونڄے کیوں نہ۔ مالٹے بہرحال کوئی صاف صاف مالٹے صحیح نہ، میں پچھے ݙے ݙیساں۔ یار ہݨ ݙیکھ کے اللہ معافی کرے۔ ہاں، فوٹو بݨدے پئے تہاݙے۔ اور ویڈیو بݨدی پئی کہ ویڈیو ایسی نیٹ تک بندے ݙیکھ، کوئی ہزاراں ہزاراں تعداد تک بندے ݙیکھدے نے۔ ول چیز تاں صحیح نہ آئی، ول کل کوں آج ݙیکھ کے تہاݙے کول ڳئے۔ نیٹ تے سرچ نہ کرو۔ محبت موچی ݙند بڑے بڑے موبائل۔ ہفتہ تھی ڳئے بھرا میرے میکوں دوائی دا ناں آکھے تے اڄ میں بھائی ہوراں کول گھنݨ آیا دوائی۔ او میکوں ہفتہ تھی ڳئے میکوں آہدا کھڑے بھئی دوائی گھن، دوائی گھن۔ میکوں اڄ لنگھدے ول یاد ہے، میں کہ یار ہݨ ویندا پیا گھدی ونڄاں۔ تصویر بݨائی بھیجے نا، دوائی گھن۔ ہاں، میں ول دوائی گھنݨ آیا کھڑا۔ ہݨ ول ویندے پئے، چاوݨ ڳئے ودے۔ ہݨ 90 روپے آندے پورے ݙے ݙیوائے۔ 90 روپے آندے؟ ہاں۔ کیونکہ جانور ہے نا، ڳاں ہے نا ساݙی ہک، او بریک لڳی تاں ول۔ اچھا، ہیں؟ ہاں۔ انہاں دے پیسے بݨاؤ تے کتنے پیسے بݨ ڳئے؟ یہ شربت آ ڳیا۔ یہ کتنے دا ہے کہ؟ ہاں یار، اے کتے کیا فائدہ ہے؟ ہاں، طاقت والے۔ اے طاقت والے سئیں۔ میرے کوں تاں پتہ کائنی، میرے کوں پکچر بھیڄݨ والے گھن ݙے، پر میں گھنݨ آ ڳیا۔ 490 روپے ٹوٹل، ہر شے دا۔ 490 روپے سارا بل بݨ ڳیا۔ چلو انہاں کوں ݙے ݙے۔ اساں ہک واری اڄ ول دوبارہ ہوں بندے کول آ چکے ہیں، جیڑھا کل تہاکوں ݙکھایا سی۔ اڄ بندہ بالکل تیار ہے، ذکر گݙی تے چڑھݨ کیتے تیار ہے۔ بندہ تیار ہے، تے اے بندہ تیار ہے، تے ایندے نال ٻئے جیڑھے بندے ویندے پئے ہن، او اے بھائی ہوراں کھڑے ہن۔ یار کیڑھے کیڑھے بھائی ہن، میکوں ݙسا رہے ہو، منہ کر۔ ہک اے بھائی ہے، توں وی اوندے نال ٻاہر ویندا پئے، اے ٻاہر ویندا پئے، اے ٻاہر ویندا پئے۔ میں کہیا، اے ویندا پئے۔ او میں او نال میں کہیں ٻئے بندے کوں بھیڄ کھڑاں، تساں ول اتھے ݙیکھ گھنو گلوال آ کے ککے دے تھیں ودے، توں اڳلی واری انہاں کوں ٻاہر بھیڄی کھڑاں میں دبئی۔ ٻیا اے کھڑے رومال والا۔ اے بندہ ہے۔ اے بھائی ویندا پئے تے ٻیا اے مولوی ویندا پئے، اے مولوی۔ اے حافظ صاحب ہوراں ویندے پئے۔ جیڑھے جیڑھے ویندے پئے۔ اے منیر کوں آواں۔ یار، ویسے یار، جیڑھے جیڑھے یار آ ونڄو، سارے ہی ویندے پئے نا، میں نال کہیں نہیں ویندا پیا، میں انہاں کوں چڑھاوݨ آیا کھڑاں ساریاں کوں۔ ایݙو اے بھائی انشاءاللہ ہک وار ویسی۔ ویسی، ویسی انشاءاللہ۔ اے سعودی عرب ویسی، اے دبئی ویندے پئے۔ اصل اے ویسی مٹھے او تھاں پاݨی پیوݨ، آب زمزم دا پاݨی سارے وچ آ کے آ گیا۔ مٹھے کھوہ دے۔ تے اساں ہݨ کھڑے ہیں گݙی دی انتظار دے وچ تے گݙی آ ونڄے تے والی کوئی کرے نے، کھڑے نے۔ بالکل تیار ہے تے گݙی دی انتظار ہے، گݙی آندی نہیں پئی۔ فون کر یار، اسٹیشن والے کوں فون کر تے گݙی منگوا ݙے۔ توں کر فون۔ والے نہیں بھڄیندے یار، اے ایندی پہنچ ہی کائنی یار، اے انہاں کوں پتہ کائنی توں ٻاہروں ویندا پئیں، والے گݙی نہیں بھڄیندے۔ سارے بندے تیار ہن، جیویں سارے ہک دفعہ ہتھ ہلاؤ یار۔ جیو، جیو۔ ݙیکھو، گݙی آندی ہے، جیویں اساں تہاکوں ݙکھیندے ہیں، بھائی کوں چڑھیندے اساں۔ تے حالی کرنے ویڈیو بند۔ اے ہک ٻئے، ݙو، ترائے، چار، چار بندے ویندے پئن۔ تے میں ول پیا ویندا، اچھا ول آپاں ملسوں، ٹھیک ہے؟ ونڄاں؟ او یار، بیگ ہے نا؟ بیگ دے رہا ہے؟ او یار، بھل ڳیا، میں شاید میں ویندا پیا ٻاہر۔ اصل میں بھل ڳیا نا، میرے کوں پتہ نہیں چلا، میں اوندا بیگ چھکی ویندا۔ میرا بیگ کتھاں ہے؟ کائنی؟ اچھا، اچھا۔ آ چکی ہے تے میں اپݨے بھرا کوں الوداع کریندا پیاں۔ گݙی ہݨ آ چکی ہے، میرے ول مل ڳئے۔ ڳلکڑی پا، تیری خیر ہووے، جیویں خیر نال ونڄ، اللہ خیر کرے۔ ایݙوں ݙیکھو گݙی آ چکی ہے، بھائی کوں ٻلھینے اساں تے تہاکوں وی ݙکھینے شودا گݙی تے کیویں چڑھدی۔ دعا کرائے۔ بس دعا کر، تساں دعا کرائے تے خیر نال پڄ ونڄے تے خیر نال ول آوے۔ آمین۔ بندہ سارا گرے والا گئے۔ اے دل شیر۔ اے بندہ تیار، تیار ہے۔ بالکل۔ چل بھائی، خیر نال ونڄ۔ اللہ حیاتی وسی۔ تے گݙی والا گݙی رکݨا پئے۔ گݙی رکدی ہے۔ پنج۔ پنج۔ بوکی، انہاں بوکی ساری پچھے چا ماری، ہݨ ساݙا بندہ سارا بھڄا۔ بڑے، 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 بڑے۔ جلدی کرو۔ اساں سپیڈ ہے، میں بندے کوں چڑھاوݨے، جلدی جلدی گݙی ٹوری نہ پوے۔ تاں کر کے سپیڈ، سپیڈ بھڄ ڄاوݨے۔ بھڑ، بھڑ، بھڑ۔ بھڄو، بھڄو۔ سارے بھڄو، ساری عوام میرے پچھے بھڄی ودی ہے۔ چلو بھائی، چل، چل، چل۔ ہک دفعہ، ہک دفعہ۔ چڑھ، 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 چڑھ۔ او بس چینج کر کے وچوں وڑ ونڄو۔ چل بھائی، بندہ سارا کے چڑھ گݙی تے ہتھ لا دے، دل ہک دفعہ ویندے سی۔ اڄ جیویں خیر ہووی سڄݨاں دی۔ فلک توں تے لایا۔ اڳے ٹھیک ہے، اڳے ٹھیک ہے۔ موٹر تے ہو کے اندر، اندر پچھو۔ کوئی ٹھیک ہے، دانا کے بریک ہے۔ آ ونڄ فلکو۔ چلو۔ تے گݙی دا ہارن آ ڳئے۔ تے چل بھئی، ݙوجھا ہی ہارن آ ڳئے بھئی۔ ڈرائیور اُݙوں ہارن ݙے ݙتے۔ تے گݙی ہݨ چلݨ کیتے تیار تھی چکی ہے۔ گݙی چل پئی۔ چلو بھئی، خیر نال بھئی۔ گݙی ہݨ ٹر چکی ہے، تے اتھیں اساں کریندے ہیں، اساں وی اڄ اتھیں ویڈیو دا کریندے ہیں اینڈ۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرے۔ ول ملسوں نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔